آ سگهڙ ڳجهارت اچي ٿي، هي وڏو نالو آ ذات تون هاڻ استاد بسم الله ڪري پڙهيس. واه سائين واه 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 هي وڏو نالو آ ذات تون. هي وڏو نالو آ ذات تون. واه سائين واه ذات تون ذات ذات يا سائين سامٽا نٿي چئي. بچي سائين. سائين سميجا نٿي چئي سوڍا نٿي چئي بڪيرا نٿي چئي سائين برهماڻي نٿي چئي بڙدي سائين نٿي چئي سائين بروهي نٿي چئي سائين منگسي نٿي چئي سائين بلوچ نٿي چئي ملاح ذات نٿي چئي. بچي. ذات سائين مهاڻا نٿي چوي ذات ذات ملا ملوکاڻي نٿي چئي لغاري نٿي چوي. بچي. ذات يا سائين لالا نٿي چئي لوڌا نٿي چئي بخاري نٿي چئي ٽنگڙي نٿي چئي ذات مزاري نٿي چئي هالي ڦوٽا نٿي چئي مري نٿي چئي دادلواڻي نٿي چوي اوڏ نٿي چئي ٺڪر نٿي چئي. بچي سائين اڃا بچي. واه سائين واه هي وڏو نالو آ ذات تون ذات ذات سائين ڇا ٿي چوي ذات ڪورائي نٿي چئي پنهور نٿي چئي مغل ٽالپر نٿي چئي سائين ڀيلم نٿي چئي ماڇي نٿي چئي ڪلوئي ڪولهي نٿي چوي ذات. اڃا بچي سائين. واه سائين واه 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 ٻيو. پري جا اڃا پري آهين. اڃا پري آهيون. اڃا پري آهين جا. هي وڏو نالو آ ذات تون. هي وڏو نالو آ ذات تون. واه سائين واه هي وڏو نالو آ ذات تون. ذات يا سائين ڪانڙيا نٿي چئي اوڏ نٿي چئي ذات يا مغيري نٿي چئي مشوري نٿي چئي ڪلر نٿي چئي سائين بيهڻ نٿي چئي بيهڻ. بچ سائين اڃا بچ. ذات يا سائين قرآني نٿي چئي ڏائڻا نٿي چئي سائين ذات يا ڀرٽ نٿي چوي سائين ذات جا پالاري نٿي چوي جوڳي سامي سائين نٿي چوي. اڃا بچ. واه سائين واه هي وڏو نالو آ ذات تون نالو نالو سائين آدم نٿي چوي سائين بادشاهه نٿي چئي حاڪم نٿي چئي سگهڙ نٿي چئي شهنشاهه نٿي چوي سائين غفور نٿي چئي رحيم نٿي چئي پالڻهار نٿي چئي خالق نٿي چئي مالڪ نٿي چئي سائين مختيار نالو نٿي چئي مختيار. بچ سائين اڃا بچي. اڃا بچي. اڃا بچي. واه سائين واه نالو نالو سائين رب نواز نٿي چئي دادڙو نٿي چئي گهوٽ نٿي چئي شادي نٿي چوي نالو. بچي سائين. ابو واه سائين واه ورائي ڏي سائين ڳجهارت. آ ڳجهارت اچي ٿي هتي وڏو نالو آ ذات تون. ذات تون ذات تون ذات ذات سائين ڇا ٿي چوي ذات ذات سائين کوهي نٿي چوي. بچ. سائين سنڌي نٿي چئي انڙ نٿي چئي زرداري نٿي چئي سائين مڪراني نٿي چوي بروهي نٿي چئي ڪانڙيا ڪانڌڙا نٿي چئي ذات سائين ڇا ٿي چئي ذات ملوکاڻي نٿي چئي ذات شالماڻي نٿي چوي. هتي رڳ هاڻ ڳجهارت ڀڳي ٿي ذات شالماڻي. ذات يا شالماڻي. ذات يا شالماڻو. تاڙي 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 زاڙي تاڙي تاڙي ذات جا شالماڻي. واه سائين واه سهڻا سائين ڳجهارت کي سڌو ڪيو. ابا ڳجهارت بلڪل سڌي ٿيندي. نالو اٿئي جهان. واه سائين واه. نالو اٿئي جهان. ذات يا اٿئي شالماڻي. چي ٿي راڻا هتي وڏو جهان آ شالماڻي تون. واه سائين واه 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 پر نالو جهان ذات جا شالماڻي. شالماڻي. چي ٿي راڻا هتي وڏو جهان آ. شال ماڻي تون. شال ماڻي تون. تمام زبردست ڳجهارت جلد پيارا دوستو هي ڳجهارت ڏني اسان جو سنڌ جو سٺو سگهڙ آهي روشن پاڪستاني ۽ هي آهي اسان جو پيارو دوست ارسلان منگسي ۽ مونکي توهان سڃاڻو ٿا مان توهان جو پنهنجو حاڪم پاڪستاني ۽ هن منهنجي چينل جو نالو به حاڪم پاڪستاني آهي پيارا دوستو هن منهنجي چينل حاڪم پاڪستاني کي لازمي سبسڪرائب ڪندا ۽ بيل آئڪن کي به لازمي پريس ڪندا جيئن ته منهنجي اچڻ واري ويڊيو توهان تائين بروقت پهچي سگهي ۽ ائين ئي پنهنجو ساٿ لازمي ڏيندا. پوء دوستو هاڻي موڪلاڻي ڪهاڻي سنڌ سلامت. ساٿ سلامت. ساٿ سلامت.